في الديبي درنا لي ديسبلاي دوكا ندخلو لو دوزيام سيمبتوم ولا لو دوزيام سين فونكسيونيل بور لاباري ريسبيراتوار اللي هو لي دولور توراسيك. دولور توراسيك صدرها يوجع، يجي ان باسيون لك يقول لك صدرها يوجع. نشوفو برومييرمون التوراكس واش فيه، هادي عجبتني هادي الفوطو، خلينا ما نشوفو غير هذا. التوراكس واش فيه؟ دونك فيه لو كور، فيه بيان سور لي بومون، فيه لا باروا، هذه اللي هنا لا باروا. نزيدو نزوميو لا باروا واش نصيبو كاين لي زو اللي هما ستيرنوم ومن بعد قدامو لي كوت، عندك لابو بيان سور، عندك لي موسك انتركوستو، ولي موسك انتركوستو بيان سور الموسك يمشي مع لي فيسو يمشي مع لي نير تاعو. دونك هذا واش عندنا. اول عفسه تخمم فيها كي يكون عندك اون دولور توراسيك ايديال l'infarctus دو ميوكارد. ça veut dire القلب تاعنا كيما بالكم فيه لي زارتير كورونير. لي زارتير كورونير هذا واش بهم؟ سي اون vascularisation de type terminal. Ça veut dire لو كان يتبوشا l'artère coronaire c'est bon, il n'y a pas des autres branches qui vont irriguer le cœur. Donc s'il y a une obstruction des artères coronaires واش حتصرى؟ حتكون عندك une nécrose de tissu cardiaque ولا une infarctus de myocarde. هذه هي l'infarctus de myocarde. C'est la troisième cause normalement du mort في الموند l'idéal. دونك اي بيرسون يجي ليك دولور توراسيك لو كان عنده واش عنده في عمره 5 سنين 7 سنين 8 سنين 20 سنه مليار سنه، تروح ديريكتومون تخمم في ليديام ودير او سي جي. لو سي جي تاعك كي يخرج نورمال بيان سور راك شفت راك درت الانتيروغاتوار، شفت لي زونتيسيدون تاعو كلش، كي يخرج نورمال ثماك خلاص اوني الاز. On est à l'aise, on peut explorer موراها. دونك هذه هي. المهم كي شفنا واش قلنا عندنا كور بومون باروا. دونك عندنا 3 اوريجين، سوا عندك لوريجين اللي هو لوريجين كاردياك، سوا عندك لوريجين بولمونير، سوا لوريجين باريتال. تفاهمنا؟ كاين عفسه ثاني بور لوريجين بولمونير لازم تعرفوا كامل باللي لي بومون. Donc le poumon تاعنا هذا il n'est pas non moi je fais donc il n'est pas énervé. علاه le cancer du poumon c'est généralement كامل المساكن يفيقوا لهم ستاد تيرمينال وما عندك ما دير له. علاه باسكو لو بومون il n'est pas énervé. سما ميم لو كان عندك اون ماس لداخل ويتكبر ما تفيق لهاش. سي وشنو العفسه وشنو لا ستركتور كي انيرفي واللي نحسو بها بلا دولور؟ سي لا بليفر. لا بليفر هذه انيرفي. دونك كي تكون عندك لوريجين بولمونير اعرف باللي هذه لا دولور راهي تحس بها لا بليفر، سي با لو بومون. اوكي دونك سيليا كاش عفسه في لو بومون راهي كبيره وين تقيس لا بليفر دون سو كا حنحسو لها. لو كان راهي داخل البومون واحد ما فاق لها وبعيد على لا بليفر بيان سور لا بليفر الكوفر كامل لو بومون هكذا. دونك لازم فريمون تكون اون دودون دون سو كا ما نحسوهاش. فوالا دونك بور لي تيب نبداو بلا دولور توراسيك ايون بور لوريجين اباري ريسبيراتوار. فوالا هذه هي كيما قلت لكم. دونك بور لوريجين كاردياك حتشوفوها في راسيميو تاع كارديو. لوريجين باريتال دونك نشوفوها ثاني. دونك بور لاباري ريسبيراتوار عندنا سوا اون دولور soit une douleur d'origine pleurale, soit une douleur d'origine parenchymatoire. Ça veut dire le parenchyme pulmonaire, le tissu pulmonaire هو l'origine, mais نحسو لها بلا بليفر، c'est pas le poumon. Ok. Donc pour la plèvre كيما شرحت لكم هذيك الخطره الفيديو اللي فات قبيله. دونك هاي ليك لا بليفر تاعنا. لا بليفر هذه يقدروا يصيروا لها 3 شوز. soit la plèvre تصرالها une infection de la plèvre اللي يسموها la pleurésie، soit بين لي دو فوي هذو هاي اللي كيما راهي هنا يدخل ليغ دونك يولي عندنا ان épanchement pleural aérien
اللي يسموه لو بنوموتوراكس. سوا داخل لابليف يدخلها الماء، يدخلها الليكيد ماشي لازم الماء. دون سو كان نسموها نيبونشمون بلورال ليكيديان. دونك هادو هما لي تروا بروبوزيسيون. دونك هذاك ليبونشمون سوا يكون عندك ان ليكيد انفلاماتوار، سوا يكون عندك لو بو، سوا يكون عندك لو سون، الدم اون بيرسون فيه داخل. هذا واش كاين لي شوا. بور ليكي لوريجين كيكون عندك ان ليكيد انفلاماتوار، سوا دونك اسكو ديتاكتور، المهم سوا يكون لوريجين كيف يسموه، نسيت اسمه هيدروستاتيك ولا الاخر. ليسونسيال سي لو حيكون عندك لو ميم ميكانيزم تاع لو دام. لو دام نورمالمون تقراوهم. لو دام كي يكون عندك سوا لا بريسيون اوسموتيك ناقصه، سوا لا فولومي راهي طالعه، دون سو كا يخرج لك ليكيد من الميليو فاسكولير فير لو ميليو انترستيسيال. كي يروح لو ميليو انترستيسيال يروح ثاني لي سيروز. سي كوا لي سيروز؟ عندك لا بليفر، عندك في الكرش لو بيريتوان يدير لك اون اسيد، عندك ثاني لو كور يغطيه البيريكارد يدير لك اون بيريكارديت ولا ان ايبونشمون بيريكارديك، ان ايبونشمون بيريكارديك فوالا. سوا يقدر يكون دوريجين انفلاماتوار، عندك اون انفلاماسيون قريبه لا بليفر، دونك هذيك الانفلاماسيون تدخل لك الليكيد الداخل. سوا يكون عندك اون انفلاماسيون د لا بليفر بيرسون، سوا نورمالمون سي سا، نورمالمون سي سا. هذا سي لو ليكيد. لو بو سي لا بلوريزي. لا بلوريزي مع الوقت تقدر دير لك ان ايبونشمون اللي فيه داخل لو بو داخل. Pour le sang, c'est soit l'origine cancéreuse, parce que les cancers, ils déroulent les l'angiogenèse, qui m'a la génétique. Les tumeurs, ils déroulent des vaisseaux de angiogenèse. L'angiogenèse, ça veut dire généralement des vaisseaux qui sont fragiles, سهلين بالآخر. Donc, هذول les vaisseaux, ils déroulent que الدم الداخل. ولا عندك ثاني l'origine traumatique. S'il y a une origine traumatique, il y a un épanchement sanguin. Un épanchement liquidien fait le sang. Donc, donc ben نشرحوا هنا في الديبي قلنا l'origine pleurale. عندك soit un épanchement aérien كما قلت لكم اللي هو le pneumothorax. شرحت لكم قبل c'est l'éruption brutale de l'air dans l'espace pleural. Après la rupture, il y a une rupture de la plaie viscérale avec un collapsus pulmonaire. واش معناها collapsus؟ Le collapsus هذا c'est la chute de pression. La chute de pression انكماش. Le collapsus c'est انكماش. دونك هذا لو بومون كي يكون عندك ان ايبونشمون عملاق. شوف البومون الاول قد منه فوالا. دونك شوف البومون الاول قد منه راه. Le poumon deuxième, il est comprimé par l'épanchement liquidien aérien. Il est comprimé par le pneumothorax. Donc, dans ce cas, le poumon deuxième, parce que fait la ouelle dans le poumon, حيصير له un collapsus. يتكمش هكذا يولي صغيوط ويدير لك une dyspnée، يدير لك une douleur، يدير لك هذه الحكاية كامل. يقدر مام يدير لك les états de choc و ça dépend la gravité. Donc la douleur, après une période d'adaptation de quelques minutes, la douleur diminue et devient supportable, mais elle reste permanente. Donc tu as une douleur importante, déchirante, le corps va s'adapter, mais tu as une douleur. C'est voilà ça. Les signes accompagnateurs, il s'agit d'un accident aigu. Il est aigu parce qu'il y a une rupture de la plèvre. La plèvre marche, c'est la rupture de la plèvre. L'origine généralement c'est traumatique. C'est les accidents que le shadow va s'accompagner d'une douleur déchirante qui me comme avec une angoisse et la dyspnée bien sûr parce que le poumon il est comprimé et parfois d'une perte de connaissance. Et c'est m'essayer des rachats. Le diagnostic qui vient dire c'est le téléthorax. Téléthorax هيبلق وجا attends. Normalement هذا. Allez sur notre image.
Est-ce que c'est ça? Oui. Donc هاوليك بون سي ان بو ديتايي مي معليش. كي يكون عندك ان بنوموتوراكس حتصيب واحد الليزاي يسموه الليزاي. جاي هذا شو هذه لا لين. هذا تخي. هذا سي لو بومون كولابي هاوليك هنا. لو كور هاوليك هنا ما تقولش هذا لو كور هاوليك لو كور. هذا سي لو بومون كولابي. وهنا حنصيبو ليغ هاوليك ليغ. Il y a des autres signes, par exemple les côtes تصالهم horizontalisation, تحكي طويلة كامل. المهم c'est à peu près بتعرفوا كيفاه. Le traitement c'est quoi? Le traitement bon ça dépend. كاين des pneumothorax اللي يخلوا لهم juste le repos مع le repos الاخر. كاين اللي نديروا لهم دريناج. نديروا لهم ان تيب دو دريناج ندخلوه هكذا بين ليسباس انتركوستال ونخرجوا هذاك الهواء بالعقل. Bon, ça dépend. Il y a plusieurs. Ça dépend. La de type. Pour les épanchements pleuraux liquidiens, il y a la pleurésie cérébrofibrineuse. Donc, avec une inflammation de la plèvre. L'inflammation, un liquide inflammatoire ou un exudat. Il y a la pleurésie purulente s'il y a une infection. Ou il y a l'hémothorax, fait le sang, un épanchement sanglant comme. Pour la pleurésie d'intensité modérée, on a intensité variable pour la purulente. Donc, le début brutal, généralement, la pleurésie elle est de début progressif. De début brutal. Bon, pour la pleurésie, il y a fébricule. Fébricule, c'est plus ou moins fièvre. Fièvre FIFA, c'est le fébricule. La pleurésie, عندك un syndrome infectieux, parce que comme on a c'est une infection, donc c'est comme une fièvre élevée, altération d'état général, c'est le syndrome infectieux. Pour les pneumothorax, parfois il y a des signes de choc. Il y a des signes de choc parce que là, le sang qui est en train ici le كدم. Donc تقدر يدير لك un choc hypovolémique. Les bien sûr physiopathes avec des pouls rapides, filants, tension artérielle effondrée, c'est l'état de choc. Mais c'est parfois, ça dépend du traumatisme. Pour les douleurs d'origine parenchymateuse, il y a deux types. Il y a plusieurs. Il y a le cancer, il y a plusieurs phases. Il y a deux types. Les pneumonies ou les embolies pulmonaires. Pour la pneumonie, c'est quoi? La pneumonie, c'est une infection de tissu ou de parenchyme pulmonaire. Donc, le parenchyme, c'est un tissu. Il y a une infection. Qui a une infection de tissu pulmonaire, c'est la pneumonie. Donc, la pneumonie, tu as un syndrome infectieux, la fièvre, la toux, l'expectoration. Les expectorations généralement c'est bon infecté. عندك لا توراك تسعب باسكو عندك لي بومون مقيوسين ولا فيها باسكو سي ان syndrome infectieux. Bon, à début brutal, ça dépend du type de pneumonie. Je regarde vraiment هذا لك الاخر. هذا واش نشرح parce que c'est trop détaillé pour vous. Pour l'embolie pulmonaire, c'est quoi? عندك un caillot de sang. الدم يتخثر. هذا الدم يتخثر. احنا كيما عبالكم عندك لا سيركولاسيون ارتيريال وعندك لا سيركولاسيون فينوس. لا سيركولاسيون فينوس وين تروح لك لي بومون باغ لا فين بولمونير ومن بعد لي بومون عندك ارتير بولمونير. عندك الارتير بولمونير يروح لو كور ومن بعد لو كور تروح لا سيركولاسيون فينوس. فوالا هكذا. Non, l'axe. هذا c'est la veine وهذا c'est l'artère. Normalement, oui. Non, l'axe. هذا c'est la veine pulmonaire. وهذا c'est l'artère pulmonaire. مانيش شايف exactement. Mais المهم. Donc, les veines وين يروحوا لي بومون. كي يكون عندك un caillou. أو عندك un caillou في la veine. Les généralement c'est la phlébite. La phlébite, elle est délicate embolies pulmonaires.
هذا لومبول هاو يمشي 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 يمشي، وين يحبس؟ يحبسك في لو بومون، باسكو لا فين تبدا تصغر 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 وبعد توصل لي كابيلار تحبس لك في لي بومون. دونك كي تحبسك في لي بومون كيس كال فا فير؟ elle va couper ولا دير لك une obstruction تاع لا فاسكولاريزاسيون pulmonaire. دونك هذا لو بومون شي كيما شرحت لكم قبيله ليديا باللي لي زارتير كورونير هما اللي يتبوشاو ويدير لك اون نيكروز وهذه حكايه كامل. سي لو ميم ميكانيزم، يدير لك ان انفراكتوس بصح دون سو كا سي ان انفراكتوس pulmonaire. فهمنا؟ سي ان انفراكتوس pulmonaire. دونك هذا الانفراكتوس pulmonaire يدير لك اون دولور سيروجيك باسكو لو بومون بيرسون راه يموت، لا بيها تحس بلا دولور. بون سي جينيرالمون اش كنهضر عليها فوالا هنا نهضروا عليها. قال لك لومبولي pulmonaire survient dans un contexte étiologique particulier, soit un accouchement, soit une intervention chirurgicale, un allaitement prolongé, flébite des membres inférieurs. هذا كامل حاجيكم شنوية على بالي مي معليش. لا فليبيت كيما قلت لكم عندك ان كايو في ليفان تاع وسمو تاع لي بي. هذا الكايو تاع ليفان لو كان تصرالو نومبولي، لو كان يهاجر هذا الكايو حيخلص بيه في لي بومون. الانترفونسيون سيرجيكال ولا ايتمون برولونجي وعلاه باسكو نتا راك مكسل واش حيصرى لو سون اللي اون تران دو ستاغني. باسكو علاه حنا كي نمشو كيما على بالكم لي بي رانا نمشو هذيك المشيه الي اون تران دو تحرك لك لو سون، الي اون تران دو كيف يقولوا favoriser ou la stimuler ou la améliorer la circulation sanguine. يسمى انت كنت تبقى بكسل le sang est en train de stagner. Donc هذيك stagnation واش يدير لك elle va favoriser la formation des emboles. Elle est en train de favoriser la formation des caillots sanguines. هذو les caillots هما qui vont en train de migrer ومن بعد après la migration يديروا لك l'embolie pulmonaire. L'accouchement c'est kiff. L'accouchement, après l'accouchement, le corps il est en le corps معرض beaucoup plus de faire des emboles. هذا هي. Donc dans l'immédiat كي نشوفوا les symptômes تاعها هذا سي هاو قال لك هنا dyspnée de type polypnée, thermophobie, tachycardie, parfois des signes d'insuffisance ventriculaire droite aiguë. هنا واش نسحقوا نشفاو لومبولي بولمون دايما جينيرالمون ولا نقولوا قريب دايما تمشي مع التاكيكاردي. وعلاه باسكو كيما قلنا لو سون ماهوش يلحق الكور واش حيقرا le corps qu'est-ce qu'elle va analyser. Elle va analyser باللي les poumons باش يوصلهم الدم. لو ريفلكس تاعو واش يدير يقول لك يا القلب خبط زيد لا فريكونس كاردياك، زيد وصل لي الدم اكثر باه بالك يا ربي ان شاء الله يوصل لي بومون الدم هكذا. دونك حيدير لك اون تاكيكاردي ولا نقولوا اون ديتراس ريسبيراتوار ولا اون ديسبني عند ان باسيون ولا عند اون بيرسون اليتي دوبوي لونطون سي اون امبولي بولمونير جوسكا بروف دو كونترير. فهمنا؟ هذا ما كان وكتب لك هنا فهم باللي elle peut s'accompagner avec tout هذيك لا تو يكون فيها des expectorations hémoptoïques. hémoptoïque واش معناها؟ جو des expectorations يجوا شغل حمورة رايحين للنوار. كيما باغ شي واحد كيرعف تلعف هكذا وبدا يحبس الدم، لو كان حاجه كوم ينسرني فك واش حيخرج يخرج شغل اندم ستاغني رايح للنوار هكذا شغل رايح شويه. هذيك هي الاخر ليكسبكتوراسيون هيموبتويك. فوالا بون بور لو تريتمون لازم ندير ان انجيو سكانير باش تشوف بلي كاين اوبستركسيون. بعد عندك لا تيرموليز بون كيما قلت لكم لو تريتمون سي ترومبوليز. هذا واش عندنا
كملنا لوريجين بايتال، دوكا نروحو لوريجين اللي هو كملنا لوريجين بولمونير، دوكا نروحو لوريجين بايتال. لوريجين بايتال سوا انا هنا donc soit il est post-traumatique, s'accompagne cliniquement d'une ecchymose cutanée. L'ecchymose cutanée c'est quoi؟ شو كيضربوك شي واحد وباش تزرع هاي ليك بلاصه، هاي ليك فوالا، هاي ليك ليكيموز كوتاني. دونك لابو شغل سي لي بوست تروماتيك هذا واش. عندك لي نيفراجي انتركوستال كيما قلت لكم لي موسك هذوك انتركوستو سون ايريغي ولا سون فاسكولاريزي و انيرفي. هذوك لي نير يقدروا يديروك لا نيفراجي. لا نيفراجي حتشوفوها بزاف. لا نيفراجي سي اون دولور في لو نير، عندها plusieurs causes. soit elle est idiopathique هكذا واحد ما على بالناش علاه، soit il y a une lésion nerveuse في le nerf, soit il y a une compression, le nerf il est comprimé يدير لك دي douleurs يسموهم les douleurs névralgiques. La douleur névralgique elle est généralement sur التيليسي تاعي تضرب ولا تجي واسمو دو تيب شالور شو تجي شغل حروقيه. هذه هي. يا لا نيفراجي فرينيك كيما قلنا سوا لي نير تاع لي موسك انتركوستال سوا لو نير فرينيك اون بيرسون يدير لك اون نيفراجي. دون سو كا حتكون عندك اون دولور توراسيك باس باسكو شوف هاوليك هنا الاخر هنا ديافراغم intense irradiant le long du bord externe du sternum vers l'épaule et s'accompagne d'un point douloureux provoqué sur le trajet de nerf phrénique. Voilà. Pour le zona c'est une maladie infectieuse. Le virus herpès, le virus herpès fait 7 types. Normalement إذا ما زالنيش fait 7. منهم normalement type 3 إذا مانيش غلط. Le virus varicelle zona. Varicelle zona كما تعرفوا varicelle c'est بوشوكا. بوشوكا. بوشوكا l'enfant qui مرض بوشوكا le virus حيبقى في le corps. برك رانا غالبينو. S'il y a une période d'immunodépression اسمها l'immunité راهي هابطة في الكور ولا généralement تنصيبو عند ربي يعافينا لي سيدا. لي سيدا c'est une maladie qui attaque l'immunité. Dans ce cas هذاك لو فيروس حيعاود ينوض ويدير لك دي ليزيون ديرماتولوجيك دو تيب زونا اسمهم زونا ولا ممكن نحوس لكم من فوتو. دونك هاي ليك لو زونا سي دي ليزيون شغل يجو كذا باينين. سي دي ليزيون كي سويف لو تراجي دان نير. هذه سي اون كونديسيون تري امبورطونت. وتجي شغل دولور توجع elle est très importante ou en même temps de type soit déchirure soit de type حروقية de type chaleur. هذا ما كان généralement on donne un traitement symptomatique ou dans il y a des cas sur un terrain immunodéprimé ولا هذوك الحكايات كامل نمدو يسموه traitement antiviral هذاك نسيت اسمه acyclovir, voilà. Dernier l'autre, c'est le syndrome de Tietz. Un syndrome de Tietz, c'est une douleur localisée au niveau d'une articulation chondrosternale ou chondrocostale, s'accompagnant d'une tumification de cette articulation. Donc, je ne pas كما على بالكم la structure عندنا هنا le sternum ومن بعد هنا عندك لي كود كوندروسترنال ولا كيما عبالكم لي كود كاين اون بارتي فيها لوس اون بارتي كارتيلاج ومن بعد يروحوا يلصقوا في سترنال. دونك عندك دو ارتيكولاسيون عندك هذه هنا كوندروسترنال وعندك كوندروكوستال بين لي كود وبين الكارتيلاج هذا. Donc s'il y a une inflammation de les deux articulations, le syndrome de Tietz. C'est une inflammation de cartilage. Et voilà. Donc c'est le syndrome de Tietz. C'est l'origine
l'origine pariétale. Donc نروحو لاتو ومن بعد جو بونس ندير بوز ونزيد اون اوتر فيديو باه نديرو ليكسبكتوراسيون ليموبتيزي باسكو ليموبتيزي elle est trop importante. Voilà, donc pour l'atout, c'est quoi l'atout? L'atout, où il y a un patient à 800. Donc l'atout c'est un axe réflexe destiné à protéger les voies aériennes. Donc, qui a une irritation de l'épithélium des voies respiratoires, donc c'est ça le stimulus, le corps a un réflexe et voilà tout pour protéger les voies aériennes. Donc, il y a l'irritation, soit par des microbes, soit par des sécrétions, soit de mucus, soit des liquides. Mais l'essentiel qui est عندك هذه l'irritation حتبدا تسال pour protéger l'autre. Donc par exemple راك تكون تاكل ومن بعد يكون عندك ان فوسفود يسمى الماكله بلاص ما تدخل لوزوفاج تروح ملاطخاشي لو كور تاعنا واش حنديرو حنبداو نسالو هكذا سون زاري جوست باه تخرج هذاك الاخر من لي فوا ايريان باه يبروتيجي الاخر سي سا لا تو لا فيزيوبات د لا تو شنو ها دونك هاي ليك هنا اون في اون انسبيراسيون بروفوند نجبدو الهواء مليح فيرميتور د لا غلوت هي هذيك لا ستركتور اللي تجي فوق لي كورد فوكال شغل اللي تجي هكذا شغل قريتوها في اناط جايه هكذا وتغلق وتنفتح سا لا غلوت تتغلق لا غلوت حتصرا une brusque contraction des muscles de la paroi abdominale pour augmenter la pression باه فريمون نقدروا نخرجوا واش كاين داخل لي فوا ايريان تتغلق لا غلوط كيف باه لا بريسيون تلم لداخل ماشي تخرج لنا لبرا ومن بعد حتكون عندك une augmentation de la pression intra-abdominale et refoulement violent et passif de diaphragme يتسمى الديافراغم يكون هابط يطلع لفوق حيزيد يطلع لك لا بريسيون اللي كاينه هنا ومن بعد صاي اون اكسبولسيون دو لير سو بريسيون دونك لا بريسيون هذاك الاخر هنا قال لك باللي سيت اون اكسبولسيون violente d'air des poumons qui est sur une vitesse de 250 mètres par seconde, c'est vraiment important. Le réflexe est déclenché par l'irritation de l'épithélium, des voies respiratoires, donc soit le larynx, soit la bifurcation trachéale, soit l'épiron de division des grosses branches, donc soit les divisions des branches, avec un mix de l'autre. Le point de départ de réflexe peut se trouver en dehors des zones tucégènes. Donc même en dehors de ces zones à la bronchique, le réflexe peut déclencher par de la muqueuse nasale, pharyngée, la cirrhose pleurale ou à distance de la branche respiratoire, comme l'estomac, la vésicule biliaire, l'utérus, l'ovaire. Donc, l'excitation déclenchée peut être due soit à une inflammation, soit un corps étranger, soit un exudage douloureux d'un corps étranger. Donc, comme soit une accumulation des liquides ou des séreuses ou l'exudage. Donc, une inflammation, l'inflammation des liquides, liquide est trop dans les branches. Dans ce cas, ça a une accumulation des sécrétions bronchiques. لازم نسعلو باه نخرجوا هذوك لي sécrétions. هذا سي لو ميكانيزم تاع لا غريب هذيك الحكايه كامل. La voie centrale c'est le nerf pulmogastrique ou le nerf 10, le nerf vague. Le nerf vague parce que هو اللي يدير لك الاخر. هذا يطلع لك لو نوايو تاع لو pneumogastrique في الترون cérébral. Le tronc cérébral va déclencher la contraction de la moelle pour déclencher la contraction des muscles abdominaux. C'est la réflexe. هنا راه كيكتب لك باللي y a des critères de classification soit le degré de sécheresse soit sèche ou humide. Humide ça veut dire elle est accompagnée par des expectorations. Le timbre soit bitona soit rock, le rythme moniliphone ou la quinteuse تاع la coqueluche. Les signes accompagnateurs كاين la toux imitisante, ça veut dire la toux لصقية.
دونك تالمو راك تسأل بزاف سا فا بروفوكي دي فوميسم. دونك انا هذا لو طابلو ماش نهضرلكم عليه، هو جو سي با نورمالمون يطيح في كاسيام. مي دوك انا باه نشرح لك لاطو بيطونال ماكش واش نشرح هذا سي تروح تشوف فيديو تسمع لا صون، تسمع لو صون تاع لاطو بيطونال تشفى عليها وخلاص. انا واش حنشرح وقيلا سي با كيفي في سوبور، بصح انا نشرح لكم سي كوا لي كوز تاع لاطو. لاطو قلنا سي اون اريتاسيون ان ريفلكس دو ديفونس كيكون عندك عفسه، هذا واش قلنا. بون لي كوز، دونك انت كي تفهم لي كوز تفهم هذه لاطو منين تجي، تفهم واش تحق تحوس كي تلقى اون تو، ومن بعد هذا تاع لو ريتم وهذه لا سيميو هذيك سهله ماهيش سهله. لاطو لو بروميير تيب سي لوريجين انفيكسيوز، عندك اون انفيكسيون دير لك انفلاماسيون، لانفلاماسيون دير لك اكيومولاسيون دو ليكيد انفلاماتوار دير لك لاطو، كيما لا غريب، كيما الكوفيد، كيما لي انفيكسيون لي بنوموني وي لي انفيكسيون بكتيريان، هادو كامل اللي يدير لك هذا سي الاخر. عندك لوريجين بولمونير، صافي دير اون مالادي بولمونير كيما مثلا البي بي سي او لازم. بي بي سي او هذا شغل كيما لازم جاي شغل خوه يشبه له شويه في الفيزيوبات، تصيبو عند لي فيمور. لازم كيما شرحت لكم قبيله سي اون انفلاماسيون كرونيك، عندك اكيومولاسيون دي سيكريسيون داخل لا برونش، دونك الكور يبدا تسعل باه يتنقص هذوك الاخرين، هذا ما كان. عندك لوريجين كونسيرو، لو كونسير برونشيك حيدير لك الاخر، ولو كونسير برونشيك جينيرالمون تصيب معاه ليموتيزي اللي حنشرحوها لتحت. عندك ثاني لوريجين كاردياك، وي لوريجين كاردياك هذه نصيبوها جينيرالمون عند لي زيام. ليام سي كوا سي نو ماشي ليام ار ام، سمحوا لي لي غام راني خلطت نو ماشي لي غام سي لانسوفيزونس كاردياك، لي غام عند لي موبتيزي سمحوا لي. دونك لانسوفيزونس كاردياك كيما قلنا لو كور تاعنا ما يقدرش يجبد الدم، ما يقدرش يدير لا فونكسيون دو لا بومب تاعو d'une façon suffisante. Donc, l'insuffisance cardiaque elle sera accompagnée par une accumulation des liquides. Les œdèmes هذا كامل وهذا كامل يدير لك لاطو. عندك ثاني عفسه مهمه بزاف، لا جيو سي لو ريفلكس غاسترو اوزوفاشيان، ولا بالعربيه سي الحريق. عندي الحريق واش يدير لك؟ يدير لك irritation de la muqueuse bronchique، يدير لك irritation de la muqueuse même nasale، elle sera irritée par هذاك l'acidité اللي تطلع تدير لك لاطو. عندك مثلا une cause médicamenteuse كيما لي زي سي des inhibiteurs d'enzymes de conversion d'angiotensine، هذا لو تيب دي ميديكامون يدير لك لاطو comme un effet secondaire majeur معروف به. عندك ثان لا بوليسيون، وي لا بوليسيون راك مريح قدام واحد يسكيف، الالرجي عندك كاش عفسه ان الالرجين تشمو، الغبار، هذو العفايس كامل يديروا لك لاطو. فوالا دونك هادو السبات هادو كامل سي دي كوز دو لاطو.